اها گهنٽي هڻائي به ڦاٿائون اسان. ڏسانس يار متان ڪو ڪم وارو ماڻهو هجي. اڙي آهي ته ڪوئي ڪونه. منهنجا ڪن وڳا ڇا؟ ميدان گل لڳو پيا نظر ئي ڪوئي نٿو. الي خواب هولي ڇا؟ هائو ڙي هائو اچان ٿو وري ايتري دير گهنٽي ڪير ٿو وڄائي؟ اچان ٿو اچان ٿو. ڇتا ٿيو ڇا ڪتا ڪٽ لڳا ٿيو ڇا؟ هاء ته ڪوئي ڪونهي يار گهنٽيون ڪير ٿو وڄائي؟ ها؟ ڇو ننڊ ڦٽائي تن ڪهڙي دشمني تن ڀلا ڇو ٿا ذليل ڪرين؟ آء ته ڪوئي ڪونه. ڇتو ڪيو اٿن ڀيڻا ڪو پلاند هن لاء ڇا اسان تي ڪو جن هن ڀوت هن ڇا آهي ماڻهو ته نظر ئي ڪونه ٿو گهنٽي ڇو ٿي وڄي ڀلا. ننڊ ته اها ئي اسان جي ڦٽائي ڇڏين. مون به ڌوئي ڪاٿي ڪو هوٽڙي ٿو چانهه پي ڏيون ٻيو ڇا ڪيون. اڙي وري ڪير آ. اڄ اهو نه بچو سائين جيڪو ئي آهي. هل اچ ڪاڏي نه ويندين ها آهي ته ڪوئي ڪون يار ڪو ويرنگ جو مسئلو ٿيو آ ڇا پاڻ هلي ٿي ڇا چنڊي چيڪ ته ڪيانس. آهي به سائين صفا ڪير وڄائي ٿو يار گهنٽي اسان کي ننڊ جو نه ٿا ڪرڻ ڏين. هاڻي بس ائين ڪيان ٿو جيڪو اندر وڃي لڪي بيهان ٿو بس جيئن اڃا گهنٽي ۾ هٿ وڌو ته مان هن کان پڇانس ٿو هني مون کي ذليل ڪيو نه بيهه مان اڄ هن کان پڇندو آهيان. اڄ اهو بس مان ته نه گهنٽي وڄائي ڪوئي ته مان هن کان پڇان ٿو اڄ. هل اتي ڪاڏي نه ويندين، ڪاڏي نه ويندين، ڇو؟ ڇو بيٺو هيڏي هيڏي هيڏي، ڇو هيڏي گهڙي گهڙي گهنٽي وڄائين ٿو اسان جي ننڊ حرام ڪئي ٿي، ڇو؟ ڇا جي ڪري، ڇا جي ڪري تون ڇا ڇو؟ گهنٽي مان وڄائي آ، سجاد مٿڻي مار کائي ٿو. ٿا ٿا ٿا. مان جي ننڊ حرام ڪئي ٿي، تنهنجو ڀلا ڪو وڏن جو پاند هو ڇا؟ ڇو ڇو مان آيم مان چيو وڃان. مان ڪجهه نه ٻڌايو پيو مان گهنٽي ڇو گهڙي گهڙي وڄائين ٿو ڇو؟ ڇا جي ڪري ٻڌاء نه ڇا جي ڪري ڇا جي ڪري گهنٽي وڄائين ٿو ڇو؟ ڇا جي ڪري ڇو؟ اڙي مان گهنٽي ڇو وڄائيندم مان ته توکي سڏڻ لاء گهنٽي وڄائي آ هاڻي وڄائي آ. ٽي چڪر پهريون ڪونه ئي وڄائي. قرآن مان ٽي چڪر ڇو وڄائيندم مان اهو پهريون چڪر وڄائي آ مان چيو وڃان ڪو پوپٽ يار کي وٺي هوٽل تي چانهه پيئاريان ته پئسا اڄ مان ڀريان. قسم سان تون نه وڄائي آ. الا مان نه وڄائي مان ڇو وڄائيندم گهنٽي ۾ مزو آ ڇا مان پهريون چڪر وڄائي آ پهريون به وڳي آئي ڇا. ٽي چڪر وڳي نه اڳ ۾. پوء ڌوڙ پائي هاڻي مان کي سٽ وجهي مان هاڻي توکي چانهه. نه بس معافي ڏي ٻڌ چانهه پيا هلي نه مان کي مٿي ۾. آئون ڇو پياريان مان نه. نه ٻڌ نه غلطي انسان کان ٿي ويندي آ مان کي خبر نه پئي گهنٽي وڄي پئي گهڙي گهڙي. ننڊ کان ڦي جيڪو آ اٿيو آ هاڻي. مان ڇو وڄائيندم تنهنجي گهنٽي مان ڪو مشڪرو آهيان گهٽني ۾ نه نه بس معافي ڏي بس پهرين فون مان آئون ڇو چاهه چاهه پيا ڏي سجاد هو مکڻي هيڏي ٻڌ سائين نه هيڏي هي ٻاهن کي ڏس پهرين فون تو بس غلطي ٿي وئي ادا هو ڀل او ڀا مٺا سوڙيا وئي اي چانهه وئي ڀاء چانهه پي وئي هل ڪئين گهنٽيون وڄايون سمجهه ئي نٿي اچي اسان جي چانهه پي وڃن ننڊ به حرام ٿي وئي توکان ته مان پڇان ٿو تون 2 منٽ بيهه بيهه ته مان اڄ ڪرانس ٿو جيڪو آهي اهو اليڪٽريشن واري ڏي فون هلو اليڪٽريشن وارو آن ڀل آهي گهنٽي کي يا پنهنجي پٽي وڃ. نه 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 ڀلا بنگلو ڀلو آ ماشاءالله باقي گهنٽي جي ضرورت ناهي ماڻهو در کڙڪائيندا مان نڪري ايندم گهنٽي پٽي وڃ ها ها 200 به ڏنامانء بس تون پٽي وڃ ٺيڪ آ ٺيڪ آ.